زمزن جے زم دل بارا پمگ جران دزڑ سارا دل پسن تو برابر او زم مفتی غلام حسن مگا پتا کور وقت دل زونا غلام حسن زمونی در دے ددلا یلو یلی غر دے ددلا یلو یلی غر دے پم نظرو کی نمبر ون دے پبا تلا نوی بکلی سرورونا داد مفتی غلام حسن تا دا طالبانو طرف پر ڈالی زم زن گے زم دل بارا پمگ جران دزڑ سارا دل پسن